علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا نواں تے مزیدار جیہا ولاگ کریندے ہیں شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے سارے چینل نوں کر گھنو سبسکرائب تے اڄ دا پیارا تے نواں ولاگ کریندے ہیں شروع۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙکھاوݨ والے ہیں کہ اساں اپݨے گھر دے وچ کیڑھے کیڑھے مال مویشی رکھے ہوئے ہن۔ دیہاتی کلچر دی ویڈیو، سارے چینل نوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے اڄ دی ویڈیو کافی مزیدار تھیوݨ والی ہے۔ پہلے تاں اساں اپݨے گھر دے وچ ماشاءاللہ پیارا جیہا کیمل رکھا ہوئے، ݙیکھ گھندے، اے ہیوے ساݙا پیارا جیہا اٹھ، چیک کرو۔ کمنٹ ہی ݙسائے کیویں۔ ٻہوں پیارا اٹھ ہے، ایندی قیمت ہی کمنٹ ہی ݙسائے۔ اے سامݨے اٹھ چریندے رہندے۔ سامݨے ایندی اٹھ دی قیمت کتنی ہوسی؟ قیمت ݙسا ݙے اٹھ دی۔ 6-7 لکھ ہوسی تقریباً۔ 6-7 لکھ تقریباً ایں اٹھ دی قیمت ہوسی۔ اے ماشاءاللہ اساں اپݨے گھر دے وچ رکھا ہوئے۔ ڄل کے اپݨا تہاکوں ہور مال وی چیک کریندے ہیں۔ اے سامݨے اٹھ وے، اٹھ دے ݙند ݙکھاؤ۔ اٹھ دے ݙند ݙکھا، اے سامݨے وے اٹھ دے ݙند۔ ݙٹھا وے تھوݙ پٹ کے اٹھ کجھ وی نہیں آہدا اے۔ رک، میں تہاکوں ݙکھاواں آرام نال، آرام نال۔ اے وے اٹھ دے ݙند، میں ویسے شغل لیندے کھڑے ہاسے۔ ہݨ ڄل کے اپݨا تہاکوں مال مویشی ݙکھیندے، آ ڄل۔ ساݙے گھر دے وچ چھوٹی جئی او پیاری جئی وچھی ہے، تساں کمنٹ ہی ݙسائے پیاری کتنی ہے، ماشاءاللہ کتنی پیاری ہے یار۔ میکوں آپ ہی کافی کیوٹ لڳدی ہے۔ اور ایݙوں ساݙا ہے چھوٹے مال دا واڑا، تہاکوں چھوٹا مال ݙکھیندے۔ اے ساݙا ہے چھوٹا مال، چار پنج ٻکریاں ہن تقریباً، ٻکریاں، ٻکرے کونی، صرف ٻکریاں۔ ݙیکھ ماشاءاللہ کتنیاں پیاریاں پیاریاں۔ تے سامݨے ٻکریاں واسطے واڑا بݨا ہوئے۔ اے سامݨے کھرلی ہے جیڑھے دے وچ ٻکریاں مسا کھاندین اور گھاہ شاہ کھاندین، ایویں نہیں؟ ٹھیک ہے۔ ایویں ڳالھ ہے نا؟ ہݨ تہاکوں اساں چیک کراوݨا ہے اپݨا وݙا مال، اساں وݙا مال کیڑھے کیڑھے ݙنگر رکھے ہن۔ اے سامݨے وے ساݙے ݙنگر، ماشاءاللہ چیک کرو کتنے پیارے لڳدے کھڑن۔ اے ترائے ݙنگر اے ہن، چیک کرے، کمنٹ ہی ݙسائے کیڑھا اچھا ݙنگر ہے۔ تے اور اے ساݙی ہیوے بھینس، نہیں بھینس کوں اٹھا ݙکھاؤ۔ بھینس اٹھی دی ایݙے ݙیکھ، اے ہیوے بھینس، ماشاءاللہ چیک کرو۔ پیاری جئی ݙودھ وی ݙیندی ہے، ݙودھ ݙیندی نہیں؟ 6-7 کلو ٹائم the ݙیندی ہے۔ 6-7 کلو ٹائم the ݙیندی ہے، ماشاءاللہ ساݙی پیاری جئی ڳاں۔ جے اگر کوئی ݙنگر گھنݨا ہووے تاں کمنٹ وچ لکھائے، وت تہاکوں میں ݙسا ݙیساں اوندی قیمت۔ واہ ماشاءاللہ ویور، اے ݙو اساں اپݨے گھر دے وچ وچھے رکھے ہوئے ہن، کمنٹ ہی لازمی ݙسائے اے وچھے کیویں ہن، چیک کرو کیڑھی نسل دے ہن۔ اے تساں کمنٹ ہی لازمی انہاں دی نسل وی ݙسݨی ہے تے وچھے وی ݙسݨے ہن۔ کتنے پیارے پیارے ہن ماشاءاللہ زبردست۔ تساں کمنٹ ہی ضرور ݙسائے کہ تساں اپݨے گھر چوکھے چوکھے ݙنگر رکھے ہوئے ہن۔ اے ساݙا ایوے مال تے اے ساݙے گھر دے وچ اساں جیڑھے جیڑھے ݙنگر رکھی پئے ہیں۔ ماشاءاللہ چیک کرو، اے ساݙے سارے گھر دے ݙنگر ہن تے ایݙو کیوٹ جئی اور پیاری جئی وچھی ٻیٹھی ہے۔ اے سامݨے ݙیکھو کتنی پیاری جئی وچھی ہے سامݨے، ماشاءاللہ۔ ساݙا ویور گݙی دا گراج جتھاں ٹریکٹر کھڑدا ہے، ݙٹھے سامݨے ڈیزل والا ڈرم وے، اتھاں ساݙا کھڑدا ٹریکٹر، کیونکہ او ابو ہݨ کہیں کم تے گھن ڳئے نے، سارا سامان پئے ٹریکٹر۔ اے ٹینکی ہے سپرے والی، فصل نوں جیڑھی سپرے تھیندی ہے، سامݨے چیک کرو، اے ایندی ہے ڈیزل۔ اینوں ہتھ نہ لیندے کیونکہ ایندے وچ دوائی شوائی دا ہو سڳدی۔ اے ڈرمیاں سامݨے ڈیزل والیاں اور اے ساݙا ہے ڈرم۔ تے تساں کمنٹ ہی لازمی ݙسݨا ہے کہ اڄ دا چھوٹا جیہا ولاگ کیویں لڳا۔ اگر ولاگ اچھا لڳے تو ساݙے چینل نوں ضرور سبسکرائب کرائے۔ انشاءاللہ ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔